ڪومل، تون صحيح صحيح ٻڌاء ته تون هتي ڇو آئي آهين؟ مان هتي چاڪر خان سان شادي ڪرڻ لاء آئي آهيان. هي تون ڇا پئي چئين؟ اهڙيون ڳالهيون ڪندي توکي شرم نٿو اچي؟ شرم بري ڪردار تي اچڻ گهرجي. منهنجو ڪردار برو ناهي. تون ڳالهيون ئي اهڙيون ٿي ڪرين جو ماڻهن کي شرم اچي ٿو وڃي. تون مون کي صحيح صحيح ٻڌاء، شادي کان پهريان تو ڪنهن سان محبت ڪئي؟ انهن فضول سوالن جا مون وٽ جواب ناهن. سهڻي، هن کي تون ئي سنڀال. ڪومل، تون آزاد خيال جي آهين ۽ هو ڪڌ ذهن. سهڻي، جيڪڏهن هن سان اها ڳالهه نه ڪيان ها ته هن جا اجايا سوال ختم ئي نه ٿين ها ۽ مون کي توسان ڳالهائڻ جو موقعو ئي نه ملي ها. مون کي ته ٻڌائي سگهين ٿي نه ته تون هتي ڇو آئي آن؟ حقيقت اها آهي ته مان توکي هتي وٺڻ لاء آئي آهيان. هي مون کي توسان وڃڻ جي اجازت ڪڏهن به ڪونه ڏيندا. اهو منهنجو ڪم آهي. چاڪر خان کي مان ڪيئن بيوقوف ٺاهيان ٿي، اهو ته سوچيو به نه هوندو. صرف تون مون کي اهو ٻڌاء ته تون مون سان هلڻ لاء راضي آهين؟ مان ته اڄ ئي هن دوزخ مان نڪرڻ ٿي چاهيان. پوء تون مون تي ڀروسو رک. هتان توکي وٺي هلڻ کان پوء مان هتان نڪرندس. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.